इमाम काबा शेख अब्दुल रहमान सुदैस बड़ा माशाल्लाह मीठा सा अंदाज है और वो अरबी में सफ़े दुरुस्त करने के लिए वो कहते हैं। यकीन जानिए वो अंदाज मुझे इतना प्यारा लगता है मुफ्ती साहब। अक्सर मैं बाइक पे भी जा रहा होता ना वो मैं अंदाज पढ़ता जा रहा होता हूँ। बस कुदरती صوف صوف أقيموا صفوفكم واعتدلوا الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله